السلام عليڪم دوستو ڪيئن آهيو خوش آهيو مالڪ سائين توهان کي خوش ڪري توهان ته دنيا ۾ گهڻي شاعريون ٻڌيون هونديون ۽ اڄ هڪ شخص مون سان به گڏ آهي توهان کي ملرائيندس ان سان مان ماشاءالله وڏو سٺو شاعر آهي اچو توهان سان ان سان مان ملرايان السلام عليڪم. وعليڪم سلام. سر ڇا حال آ سجاد مکڻي خوش آهيو خير آ. خير آ سائين دعائون آهن رب سهڻي جا ڪرم آهن توهان ٻڌايو خوش لڳا پيا. دعا آهي مالڪ جا احسان آهن ابا توهان ڪاتي ڪاتي شاعري ڪئي. ابا مان وڏا ملڪ گهميم وڏن ملڪن ۾ مان شاعري چئي آيم لنڊن ٿي وئي آمريڪا ٿي وئي آخر ۾ مان هوڏي ويو مان اهو ويسٽ انڊيز اتي براهو گيل پولاٽ مانجا فين ٿي ويا شاعري ٻڌڻ کان پوء. واه واه پوء هڪڙو شاعري اسان سان به ٿي وڃي اسان کي به ٻڌائي. ابا توکي ٻڌايان تون ڪهڙي مان کي چانهه ڍڪ پياريندين يا بوتل پياريندين. حڪم آ ڀا حڪم آ کوڙ چانهه بوتلون توکي وينجهاري ڇڏيان. سنگت حڪم ڪرڻ وارا گهڻا هوندا آهن پيارڻ وارا ٿورا هوندا آهن ابا حڪم نه چانهه جو اڌ لڳندوئي. جي جي ڏي پيارينداسين حڪم. ها پوء ٻڌ شعر سنگت کي به ٻڌايان ٿو سنگت الله توهان کي خوش ڪندو شعر ٻڌجو سهڻا مون سان رکين ٿو ياري نه ٿئي مون وٽ ڪا سواري واه واه سهڻا مون سان رکين ٿو ياري نه ٿئي مون وٽ ڪا سواري وٺي ڏنومانء بسڪوٽن جي ڦاري نڀائيندومانء عمر ساري واه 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 زبردست زبردست هيء اوهان دوستن جي لاء فري ۾ هئي شاعري هاڻي هلون ٿا نڪري وڃي ڳوٺ واري لاري. هاڻي جنهن اهو شعر ٺاهيو، ان عاشق پنهنجي محبوب کي اظهار ۾ ٻڌائي ڇڏيو ته مان سڃو آهيان صفا. واه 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 واه. بسڪوٽن جي معنيٰ پئسي وٺڻ جي طاقت آ ڇڙي. شاعري مون لڳي ٿو. ها. ها هڪڙو ٻيو به ٿي وڃي. ٻيو به ٻڌايان. ها هڪڙو ٻيو ٿي وڃي. يار هل بابا ٻيو ٻڌايانء ٿو. سهڻا تنهنجي عشق ۾ ڪٽائي سگهان ٿو گردن. واه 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 واه. سهڻا تنهنجي عشق ۾ ڪٽائي سگهان ٿو گردن. زبردست زبردست. سهڻا تنهنجي عشق ۾ ڪٽائي سگهان ٿو گردن. ماشاءالله زبردست اڳنا به چئو نه. سهڻا تنهنجي عشق ۾ ڪٽائي سگهان ٿو گردن. اڳنا به چئو نه. ڪيلا 20 رپيا درجن 20 رپيا درجن. سنگت اها اسان غريبن جي شاعري هئي سو اميد آهي اوهان کي پسند اچي وئي هوندي. ۽ هن چينل کي سبسڪرائب ڪندا گهنٽي واري بٽڻ کي ضرور دٻائيندا ۽ وڊيو کي لائڪ ڪيو ۽ اسان کي توهان پنهنجي قيمتي راء ڏيو ڪمينٽس ڪري ٻڌايو ته ڪهڙي حساب جا وڊيا ٺهن يوٽيوب تي تيستائين هاڻي اجازت وٺون ها. بابا سنگت کان اجازت وٺنداسين هاڻي. سجاد مڪڻي صاحب جي وڏي مهرباني جنهن اسان کي شاعريون ٻڌايون ماشاءالله زبردست. شاعرين جا سڪاٽ ماتا چئين نه شاعري ٻڌائي چانهه وسري رالي ڏي چانهه جو اڌ پيار. هلون ٿا هلون ٿا انشاءالله.